سان مهرباني ڪري. واقعو ايندو آ هڪڙو گڏهه گاڏي وارو هو. گڏهه گاڏي وارو مزدوري ڪندو هو. لوهه کڻي، سامان کڻي. هڪ ڏينهن سامان کنيون وڃي پيو، بادشاهه جي محلات کان گذريو. بادشاهه جي محلات کان گذريو، مٿي نظر ڪيائين ته بادشاهه جي ڌيء هيٺ ڏسي پئي، هن به ان کي ڏٺو، ڏسڻ سان هي پريشان ٿي ويو. ڇا ڪيائين، اچي ڪري گڏهه گاڏو وڪڻي ڪري وتي پيو ان محلات جي چوڌاري گهمندو. ماڻهن پڇا ڪيس، ڙي گڏهه گاڏو وائيندين ڪاڏي ڪئي؟ چي وڪيو اٿم. چي هتي ڇو ٿو ڦرين؟ چي بادشاهه جي ڌيء سان شادي ڪندم. مان چيو ڀڄو ويان، هي پاڻ کي به لتر هڻائيندو اسان کي به لتر هڻائيندو. ڳالهه ڪهڙي ٿو ڪري، گڏهه گاڏو وڪيو اٿم، هاڻي بادشاهه جي ڌيء سان شادي ڪندم. ڀئي هن سان ڪو ڳالهائي به نه، هي به ڪٽبو اسان به ڪٽباسي. هن سان ڪو ماڻهو نه ڳالهائي، پريشان ڦرندو وتي. خبر پيس، بادشاهه جي هڪ عورت آ جيڪا ماني پچائيندي آ، بورچاڻي آ. ان وٽ ويو، ان کي چوڻ لڳو ڳالهه ٻڌ، مان گڏهه گاڏو وڪيو اٿم، هاڻي بادشاهه جي ڌيء سان شادي ڪندم، پوء ڏي خبر اهو ڪيئن ڪم ٿيندو؟ ان چيس ڳالهه ٻڌ، اڄ ڳالهه ڪئي ٿي، ٻيهر مان سان ڳالهه به نه ڪجانء، ائين ته تون به سٽجين ته مان به سٽجان. چي مان نه ڇڏيندومانء، ٻڌاء ڪيئن ٿيندو؟ هن چيو، هاڻي هن مون جان ڇڏايائين. چي، ڳالهه ٻڌ، هڪڙو شرط ڪر، قبول ڪر. چي، ڪهڙو؟ چي، ڇهه مهينا مسجد ۾ وڃي الله جي نماز پڙهه، پر ٻاهر نڪرجانء نه. چي، جي نڪري نه ته جان ڇٽي. هي به هن جي چوڻ تي اچي مسجد ۾ ويٺو. سائين، ڪڏهن وضو سان نماز، ڪڏهن بنا وضو جي پڙهه پڙهان. ماڻهن ڏٺو ڳوٺ وارن چيو الاء ڪير آ ڇڙو نمازان ٿو پڙهي، ڪڏهن وضو اٿس ڪڏهن بنا وضو جي، ڪنهن ماني ڏني ڪنهن چانهه ڏني، هن جو سفر گذر به ٿئي پيو، قدرت سان هڪڙي ماڻهو کي ڪا ڳوٺ ۾ مشڪل پئجي وئي، ڪا ان کي ڏکيائي پئجي وئي، هن کان اچي دعا گهرائين، هن جي مشڪل آسان ٿي وئي دعا جي ڪري، ايتري ۾ بادشاهه جي بادشاهي ۾ خطرو اچي ويو. چيائونس، هڪڙو بزرگ آ مسجد ۾ دعا ٿو گهرئي، بس خطرو ختم ٿي ويندو. آيو سڌو، چي ٻيلي دعا گهر منهنجي لاء بادشاهي کي خطرو آ، جيڪو گهرين ته ڏيانء، چوين ته نياڻيء سان شادي ڪرايانء. چين ڳالهه ٻڌ آيو ان نيت سان آم، پر هاڻي الله جي نماز پڙهي اٿم، پنهنجي الله کي سڃاتو اٿم، هاڻي مان کي شادي جي ضرورت ئي ڪونهي ڪا. الله جي دروازي تي اچو، ڏسو ته الله سائين ڪيڏي مهرباني ڪري ٿو. نه ٿا اچون ابا تڏهن پريشانيون اٿو. هڪ پريشاني نڪري ٿي، ڪڍ ٻي اچي ٿي، ٻي وڃي ٿي وري ٽين اچي ٿي، الله جو در ڇڏيو اٿسي. اچو الله جي دروازي تي، رکو الله سائين ۾ اميد. ڪسائون، ڪانڊائون، جهڙائون، تهڙائون، ڪنهن جائون، سڀئي چئو ته الله جائون. الله کي ٻانها ابا ڪوڙا ڪونهن وڪي. الله کي ٻانها پيارا اٿئو، پر ٻانها اچن الله جي دروازي تي.